بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، شما چون ات؟ وش اتاں؟ امید کناں شما درو جوڑ وش اتاں اور الحمدللہ ما بھی جوڑ وشی۔ مرچی من گوں شازیہ اتکگے ادا سپر مارکیٹ نا، نی ما ہمدا من گوں ونڈو شاپنگ کنی۔ گڑا ما ہمدا ویڈیو کشی۔ اے مزنیں پٹے، ایشی پارکنگ ءِ دیما درو۔ نی من گوں رئے کمو شاپنگ کنی۔ بیا۔ ہاں، صحیح۔ ہاں، نا، نا، کارے۔ اے چوک اسکول ءَ چہ وجہ چھٹی بیتگے۔ یعنی مئے کرا 3 بجے۔ کسانیں مارکیٹے، سپر مارکیٹے، ہر چیز ادا ملی، ورگ ءَ چہ لے کر۔ شازیہ گوں پیسہ کشے چی۔ اینی سپر مارکیٹ ءِ نام آسڈا۔ کارا نہیں؟ گڑا انچو وت؟ من کرا توکا بلکہ بیتی۔ ہاں، بس صحیح ہے۔ انی درو چاکلیٹ ماشاءاللہ اتکگاں۔ سالے سرا اے ڈولے ڈبہ والا چاکلیٹ کاینت ادا۔ ٹھیک ہے، باقی چاکلیٹ سجے سالا ملاں۔ پسند پسند پیکٹ ہیں۔ ادھر چاکلیٹ۔ اینڈ چی بھی ہلوین بھی بیگی ہے، درو ہلوین ہے، جن بننتے، منا جنانی چینا۔ درو چیزاں چوک موک فیس پینٹ نا۔ چی؟ ہاؤ، یک زیر۔ ہاؤ۔ چی ایکدم مزنی زنڈی مبی، ہاؤ، صحیح ہے۔ ہاؤ، کسانی شتراں۔ ادھر چاکلیٹ سیکشن ہے۔ ادھرو نگنا ڈوڈا نگنا۔ دگہ لہتے اڈولے چینا نگنا۔ نہ پتکگینا، تینے سرا پچنتے مردم۔ ورگے گا انگریزانی۔ حلال فوڈ نہ ہے، درو گوشت موشت ہیں۔ گوشت ادا سستا ہے، مچھی گرانی، مچھی گرانا ملی۔ ادھرو چاکلیٹ ہے، اے کرسمس ٹیما انچو لاٹ کائیں، لاتانی لاٹ چاکلیٹ ہے۔ اے استی چینا۔ نا، نی ما روگے اسلام فوڈ ہے، تو منا گوشنتے کہ نی، ادا حلال گوشت چیز ملنتے، نا، چارے اودا پر چی گری۔ چمدا رسی گڑا شمارا پدا اودا پیشترنا۔ نی دے کے ایف سی است بلے حلال نہیں۔ دل گوشی پاکستان مردم انچو بغیر چی نہ سوچے سمجھے روتی نہ ہوا۔ نی ملی نہ ما ہمدا روگے۔ ادھر تو مطلب میتگے زیادہ مردم ہمدا کہ دو چی نا حلال فوڈانی نا چی نے سرے ہیں نا، الگ الگ نام انتے۔ زیادہ ہمدا کائنتے مسلمان ہمدے چیز مچ گرن۔ بلے زانے ادا انچوشی کہ دگہ دکاناں چی، انگریزانی دکاناں چی، اے ہر چیزی مہنگا تر دینتے آ حسابا۔ جو انگریزانی دکاناں ملاں، انگریزانی کرا باز کم نقلی چیز باز۔ ادا درو پاکستانی چیز ملنتے، روح افزا ءِ شربت ءِ، اے درو احمد جیلی آں۔ نا، پاکستانی درو چیز مزیں۔ کھیر میرا، کلفیاں، لذیذہ، انچو۔ اے وت من انڈین دکانی نا۔ انڈین مسلمانانی یعنی۔ شازیائیں دیما دیمے۔ کانٹو کامڑی یعنی۔ ادا سپاڑی ہے۔ سپاڑی ہے چوشکا۔ اے سپاڑی ہے کچے۔ 1 کے جی چچکے۔ منی خیال ءَ 10 پونڈے گی۔ ایشانگا شی۔ اے یک دو بر گتا بتا۔ اے وشی نا۔ ہاں، وشی ٹیسٹ وشی۔ پکے یہ چینی سرا۔ تنک تنک وشی۔ جلدی اے پچ سپاڑی ہے وہ۔ ہاں، نہ، چوشی کتگی نہ ہے، یعنی۔ کپے کرے نا پنے ہاں، اچھا۔ شی سپاڑی ہے نا، پتکگی نا صحیح ہے۔ ادرو میں چینا۔ سپاڑی ہے دا پان مان تجی وتنا کننتے بنگالی، ہاں۔ منی خیال ہے۔ ہاں؟ شتی کرے شزو کتگا نا کمو۔ آؤ نا بیچارے۔ آؤ شتری، آؤ شتری بیچار شری اچی۔ آؤ۔ ایکدم چینا۔ اما پانیت پہ مانا کننتے۔ لہتے پہ شیز ترتگا نا، گرین تر چی بیتگا، سبز ترتگا، لہتے صاف ہاں۔ برے ایرا، ایرا نا۔ ہمیں ادرو چینا، دان مانے دا۔ اے دستی لذیذ چینے گا۔ لذیذ ہے گا دروئی۔ اے دگہ کمپنی ہے، سورو وش نہیں۔ ہاں۔ اے ہمیں سیم ہے؟ ہاں۔ نمکو آنی جاگہ ہی۔ یک یک نمکو پیکٹ ہی تو منا 1 پونڈ 10 پیے گی۔ پڑا۔ ساری مشتر نہ ملی نا، ساری خبر نہ بیتا۔ ما اشتا پاکستان چی لوٹائیں تے ادبی پاپڑ ماپڑ دروانی اپتی۔ گر پاپڑ۔ ادرو نگنا۔ نگن استی برے ترکی، برے کجا کجا ملکانی گا۔ مردم لہتے ٹیم نہ ملی انچی نگن گرا، کمو پچنتے نا۔ پدا گرمی کننتے۔ اے بھی درو نگن ہے دا۔ درو ترکش نگن بین، نگنا۔ گرمی کنا مردم پچنتے ورنتے۔ جی ہو، اے مرچی مت استی چینانی گا۔ ہمیں چی گوشنتے، بنگالیانی۔ ما شیرو ملکا ہو۔ شتگی تگی ہمودا۔ بنگالی پاڑے اشکے انچی ملتگا۔ بنگالی یعنی میتگا بھی ملتگا، شتگی اشکے، اشکے، اشکے مچی بیتگا، درو جھینگا اشکی۔ ہمیشہ درو۔ مچی، مچی۔ ہاں، یہ اشکتگی درو مچی ہے، مرچی ما گندے۔ ملکے چو وشنا، بلے بری چون ہے، چو پورا پورا کئی زمانگے گا، سک اشکاں۔ مردم سامان دیگه تو اشکے۔ اچھا۔ بزگانی رنگ بھی شوتا۔ جھینگا یا چارے تا۔ جھینگا چو اشکا، کڑو اشکا بزگ۔ جھینگا پاؤڈر ماؤڈر چی۔ چندرو جھینگا یا ہی بری چی، چی قیمت کم کمتریں۔ ادرو مسالے ہیں کپا۔ شی چہ اے بھی کمپنی شر تھی۔ ادرو چٹنی آ۔ ایشی شیشہ گولا ہے، ایشی چہ؟ شیشہ زیا۔ ایشی نتی۔ 2.5 پونڈ ہے کی کجامی ہے؟ احمد شان ہے۔ شان ہے 2 پونڈ ہے نا۔ یہ کسانی چکرے ایشی۔ ایشا نا، شان ہے، ایشا کسانی والا بھی ہستی۔ جیما؟ گولی سپاڑی نے کرک کے پیکٹ۔ 28 پونڈے گی، بلے چکا کلو ہی مانی۔ ادرو مچھی ہے، سپاڑی ہے بیچاری کا۔ نکائے شنو پچی، پچک بھی نہ پیانگا، آیا نا تینے سر تو پچ کنے ہی ہے نا۔ ایسے ساڑھے، گنڈی گنڈی سپاڑی ہے ماشاءاللہ۔ ادرو پاکستانی بسکٹ۔ اے بھی ترکش نگن۔ اے کچکاں دارے بلڈوگ چار۔ اے دگہ نمونہ ہے چا؟ دیمے چا؟ اے سائیں شانی دگہ۔ ہاں۔ دمبے بھی پر نیست چا دگہ نمونہ ہے۔ چی؟ Thank you, thank you. ایکدم دگہ نسل چا بلڈوگ دیما چا برو نی ترا آیا گر۔ مست آؤ۔ اے دو یکی نمونے آ، دمبے بھی پر نیشانا۔ چو دکے چی دگہ انت ورگی۔ نی ہمشی ما ہمدا چی گوزگئے پارک ءِ توکا چی ماشاءاللہ۔ تاک ماک درور اتکگئے ماسی نہ ناکو بزگ پیداک وتی کچکانی گونا۔ ما ہمشی روگئے۔ شاہ دیمئی۔ زیادہ دانچو رو پر ایکدم شی درچینے پارک ءِ توک۔ انچو مردماں گنداں انچو تچگ ءَ شروع کناں۔ پوری درچک مردم اتکگاں۔ یکے اور باز بیتا، زیک بھی بیتا، ہمشکا موسم چی۔ سئیں کچک پیداک میں پشتا پشتا ماسی ءِ گوں ناکو ءِ گونا۔ نوں ہمشی روگئے، انشاءاللہ لوگا روی گڑا۔ پدا گڑا اینڈی۔ ما ہمشی اتکی شازیہ ءِ لوگا۔ ماشاءاللہ، شاپنگ کو کسانکی۔ ہمشی کہ موئی بیک یارڈ پشتے۔ دمبرتی ہمچکا اللہ دی شکری یا رب کریم۔ ما ہمشی لوگا اتکی، شازیہ ہمشی چاٹ کنگئی۔ نی ہمشی سامان مامان ونڈ کولی شاپنگ کو کمو۔ شازیہ دوست چیز میز گئے۔ یہ پیمازاں، یہ شان مسالے، بریڈ، یہ چیزی گتاں، ادا امبشاں۔ پورے 12 ماہ ملی والا امب۔ یہ نگنا۔ پیٹا بریڈ بھی گوشنتے نا۔ گرم کنے یہ نہیں، وش بین، سافٹ بین، سک۔ ایسی سپاڑی شازی ہے کہ سر پچکتے، کڑک کڑک بین تے۔ اے مسالے ما ہمیں کمو چیزی گرگی آں۔ شازیہ چی باز آں۔ نی ہمشی کمو شاپنگ کو، ما شدو گوار شتے اور زانے۔ نا، پاکستان یاد تازہ بھی کمو پچی ظاہر بھی نہیں ہے۔ ہاں، وش بے انشاءاللہ۔ لہتے چیز من گت وتی واسطہ کمو، لہتے چیز کٹتے گتاں۔ گڑا منی دتک دوست بیتا، انچے دوست نہ کتا، گڑا من نیگی۔ بی ہمشی من بھی لہتے چیزی منا ضرورت تا، من گے مسالہ کٹتگا، منی کٹیلا مرچ، دگہ منی دوست بیتا۔ اے انسک دار والا پیماز کٹتے، دگہ پاپڑی منزو، دگہ ٹشو رول کٹتے کتا۔ ہمے گپت من سجدے زیادہ من اے دتک دوست بیتا۔ شری، نی ہمشی ما ہمدا چی اینڈ کنگا نی، نی ما ہمشی شازیہ کرا، شازیہ آس روک کتا۔ چیلیم میں کجی آس روک کتا، اشی شازیہ چاٹ کنگے، مرچی ما وتی گوارانی گونا بھی شیئر کنی۔ اے شازیہ زیر شیا۔ شی سرا ایر کنتے، اے سپاڑی آ نا۔ زانے پاکستانی سپاڑی ادا ڈولی یعنی نہ ملی تیاری۔ نی کسے کاری بھی نہ۔ ایشی سر چو ایر کئے پچک بین، چو کڑک بیاں۔ سک وش بینتے نی۔ تو چاہ تیار بین، نی ممشی۔ نی نندے گار گپی جنی، گپ جنا۔ 6 بج، 7 بج بھی پدا مارا وتی لوگا۔ نا، نی دگہ کلی، ہاں، بلوچی یعنی نیستی۔ مردم یعنی دگہ ذاتانی کرا نندی، بلے وتی بلوچانی ہبر دگہ نا، نی مارا ادا دزگوار بھی دگہ بھی نیستی۔ یک پٹانی ہمسائگے ہستی، دگہ ہست سلام دعا انچو کدی کدی یعنی وقت سرا، وقتانی سرا بھی یعنی نبی سمجھ۔ نی ہمشی گڑا شازیہ کرا کایاں وتی گوار وتی بلوچی نندے گپ جنی، گپ جنی، پدا مرا وتی لوگا۔ نی ہمشی شری مئے چے گوشنتی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے تا۔ شمئے باز باز منتوار آں۔ ادا موسم بھی ایشاں۔ شری گڑا منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے، شمئے باز باز۔ ایشاں تمباکاں نشانہ بنائینگئی شازیاں۔ چو بزگی ما۔ اودا نہ ملی نا، گڑا کو نہ ملی ہمیشکا۔ ما رواں پاکستان ءَ انشاءاللہ کاراں۔ گڑا کو تو ڈائریکٹ بیا۔ ما رواں، ما کالی گڑا کو کاراں۔ گڑا کو رندا روئے۔ آؤ۔ 1000 پونڈ باڑہ کناں۔ آؤ۔ ما ہچ بھی نہ گیراں، ما کالی کچی مارکیٹ ءَ ایر کناں۔ گڑا کو آنے زیراں، پدا کایاں۔ مردم تک گڑا کو گرگا کاس کاس شتا۔ آؤ۔ بس چہ دگہ ہچ نہ لوٹاں۔ مان کتاں، اے توکا ساری مان بیتا۔ آؤ۔ سیرپ کجا شوق، کجام سیرپ مان کنے تو؟ اے سیرپ مان کنتی، دگہ۔ اے استی چینی نا، منی خیالا چینی گونا بنیتا، شکری گونا۔ شکر گونا بینگی سمجھو تی منا۔ بلے بینگ شے نہ گوشنتی نا، شے سیرپ دگہ گوشنتی منا، ورگے چیزے توکا بھی، یعنی سویٹ چینا سربرا تو جنئی، انچو کہ پین کیک بنائینا، انچی سویٹے بنائیننتی، گڑا اے سربرا ہمے والے جننتی پدا۔ گڑا کو توکا بھی ہمے والے استعمال کنے۔ اگر تو بینگ گوشے، بینگی مان کت کنے۔ نہ بینگ اگر تی کرا استی، اگر بینگ کٹتن گڑا اے دوئی، یعنی ہرچی استی ہما چیز مان کنے۔ نیشی سیٹنگ بیگے گڑا بزگ تو بزگ دگے۔ کوئلہ۔ کوئلہ۔ اے والا کوئلہ۔ یکی دمانا روک بیتی نا، یکی ڈیلا جنتی۔ اے والا۔ یکی دمانا روک بیتی۔ نیشا اے تمباک گڑا کو اے ریڈی بیتا، چلیم بھی ریڈی ہے۔ نا، نی ہمشی۔ اچھا، گڑا کوئے ڈولے، بلے ہما کمو کمو سمجھ مانی کنی نی زیادہ تو زانے۔ اللہ شکری، گڑا کوئے دعوت نیستی، بلے ہمشانی گنا گزارے۔ اشی چلیم استی ریڈی بیت، یک آسی غریبو کی ماننتی۔ چلیم ما مچارتاں، چلیم ادا نہ ملی، ہمیشکا اکلوتے چلیمی۔ شریں، ما ہمدا چی بھی شازیہ پتکاں، سپاڑی شی۔ شریں، مئے چینل لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے، شمئے باز باز منتواراں۔ شریں، تی خیال بکنے۔ اللہ میارے۔ اللہ حافظ۔